Coucou, j'espère que vous allez bien. Je la comme Kem la baisse. Alors, le comme avec la recette t'as le pide turc, c'est la pizza turque. Donc là, la pâte elle est super facile. لازم كاس زيت 4 مغارف تاع زيت. باردون كاس حليب 4 مغارف زيت حبة بيض مغرفة تاع ماكلة خميرة تاع الخبز لا لوفور مغرفة قهوة تاع السكر الملح et la farine. Donc هنا عندي 600 grammes de farine. بصح انا مانيش حنستعملها كامل parce que je vais juste ramasser la pâte. Donc تقعد لي. Donc pour commencer في un récipient نديرو الحليب. Donc قلت لكم كاس حليب environ 4 كاس زيت اللي هي نقولوا 4 cuillères تاع الزيت السوب تاع الزيت. Donc نبداو نخلطوا الحليب avec la levure et le sucre نخلطوها مليح. Voilà, de préférence خلطوهم avec le fouet. Donc je vais ramener le fouet. من بعد زيدو الزيت. Voilà, من بعد تزيدو حبة تاع البيض. كما قلت لكم de préférence ديرو بلو فouet باش يتخلط كلش مليح. Et après كي يكون le mélange ديالكم هكذا homogène بداو ديروا la farine pour ramasser la pâte. Donc قلت لكم انا هنا عندي 600 غرام de farine بصح انا مانيش حنستعمل 600 غرام حيقعد لي environ 60 غرام هكذاك parce que je vais utiliser نقولوا l'équivalent تاع 500 غرام 500 غرام farine. المهم نتوما ديروا لا فارين حتى كي تطموا لا بات حتى كي لا بات ما توليش كولونت يعني تنطم مليح. فوالا سي تو. انا عطيتكم ا بو بري مي فوالا شوفوا لا بات كيفاش شفتوا قعدت لي لا فارين وشوفوا لا بات elle n'est pas collante. وشنو هنا لازم تعجنوها. دونك اللي عنده بيتران يدير في البيتران واللي ما عندوش يعجن بيدو. انا نحب توجور نعجن بيدي. وما تنساوش الملح يندار مع لا فارين. فوالا نسقم لابول تاعي ونحطها تخمر. دونك هنا خليتها ببري اون demi-heure 40 minutes. المهم خليتها dans un endroit chaud. خمرت شوفوا elle a doublé de volume. Donc دوكا je vais la dégazer. Sur mon plan de travail ندير la farine, je la dégaze ونقطعها pour faire mes boudins. Voilà. Donc je vais commencer à couper la pâte. ولي بول ما ديرهمش دي بول هكذا يعني ديروهم en forme de boudin شويه. فوالا هكذا ديروهم باسكو حنا لا فورم اللي حنحلوها سي لا فورم دون بارك. دونك فوالا كيما راني ندير. vous coupez toute la quantité ديالكم ديروا كلش دو كوتي وتجدوا لا garniture parce que quand vous travaillez il faut toujours travailler tout doit être bien organisé. Voilà. Donc هنا عندي une sauce tomate درت هنا عندي de la crème liquide مع فلفل كحل والملح. هنا عندي طون لا فارين باش نستعملها وهنا fromage râpé. Donc هنا je vais commencer à ouvrir une pâte. Donc نحكم قلت لكم ديروها en forme de boudin هكذا شغل وبداو تحلوها بالحلال. دونك حلوها بالطول كيما راني ندير ومن بعد زيدوا حلوها شويه بالعرض. فوالا دونك نزيد نحلها بالطول ومن بعد نزيد نحلها شويه بالعرض. هاد لاباط لازم تكون محلوله فريمون مليح لازم تكون رقيقه باسكو ماشي مطلوعه شغل سي با لازم تكون خشينه لاباط. ما تنساوش بلي فيها الخميره دونك ابري راح تخمر دونك سي با لو توب. لازم تكون فريمون رقيقه كي تحلوها ترقوها باش ابري كي طيب وتتنفخ دون لو فو ما تنفخش بزاف. فوالا دونك انا قلت لكم تحلوا بالطول بعد تزيدوا تحلوا بالعرض. فوالا et donc je vais vous montrer l'épaisseur لازم تكون عندكم. فوالا شوفوا شحال رقيقه لازم تكون هكذا l'épaisseur ديالكم. فوالا شفتوا لا فورم. دونك باش تجيكم سهله ما ديروش دي كاتاستروف احكموا لو بلاطو تاعكم حطوا فيها لا بات باش تبداو ديروا لا غارنيتور. دونك vous pouvez garnir باش تحبوا. دونك انا هنا درت اون صوص طوماط فيها لا طوماط زيت زيتون الرند زعتر بلوتو ماشي الرند
الزعترة والأوريغان فوالا. دونك انا هنا درت لا صوص طوماط درت لو طون وكي ديروا ما تعمروش فوالا كيما لا بيتزا ما ديروش لي زيكستريميتي باسكو دوكا دوك لي زيكستريميتي نطلعوهم. دونك تحكموا لي دو هادوما لي دو زيكستريميتي تحكموهم ديروهم اون فورم دو باتو وهادوما كامل هاد الزايد هذا طلعوه فوالا كيما راني ندير باش يولي لكم لا فورم دون بارك. سي سوبر فاسيل ا فير فريمون. وديروا fromage râpé donc قلت لكم pour la garniture ديروا واش تحبوا تقدروا ديروا viande hachée avec de la sauce tomate تقدروا ديروا واش تحبوا واش يكون عندكم ديروا واش نتوما تحبوا. دونك هنا عندي لو جون دوف مع شويه زيت زيتون دونك راني حندير في لي كوتي برك pour avoir هذيك لا بيل كولور هذا ما كان راني حندير في لي كوتي وراني حنزيد له شويه اسمو يا ربي شويه ساندويتش c'est pas obligé ساندويتش c'est juste pour la décoration هذا ما كان. وهذا اللي حنديرها بلا كريم ليكيد elle est super bonne تاع لا كريم ليكيد. دونك لا كريم ليكيد ديروا لها الفلفل الكحل وديروا لها الملح. انا الفلفل الكحل فيه plusieurs couleurs parce que c'est du poivre noir تاع plusieurs sortes تاع الفلفل الكحل c'est pour ça. دونك درت انا لا كريم ليكيد درت الفرomage ندير فوالا نطم لي كوتي نحكم لي دو اكستريميتي باش تجيني هذيك لا فورم دون بارك. Voilà. C'est facile, c'est rapide et c'est facile يعني. Pour changer un peu de la pizza normale. أنا في رمضان ما نديرش كل يوم البوريك دونك نحب كل خطرة باش ندير. دونك فوالا حطوهم يطيبوا من الفوق ومن التحت. فوالا لو ريزولتا فريمون يجيو خفاف يجيو بنان يعني je vous conseille d'essayer. Et c'est une recette super bonne. En général, je posterai jamais une recette mais trop مليحة. Voilà. Donc j'espère que ma recette عجبتكم et j'espère que تسيوها vraiment. Donc voilà le résultat final. وتقطعوهم هكذا كيما يديروهم et j'espère que la recette عجبتكم et à la prochaine Inch'Allah.